PTI مثلا ريكويست يو بشي نوي باكستان بقى جولوي ان شاء الله عمران خان زندہ باد پی ٹی آئی زندہ باد السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بسم اللہ الرحمن الرحیم پی ٹی آئی مشران تے ریکویسٹ ہے یو بشے نوے پاکستان کا جوڑوائی ان شاء اللہ عمران خان زندہ باد پی ٹی آئی زندہ باد